سلام les sœurettes, j'espère que vous allez bien. ان شاء الله كاملين تكونوا غاية. Moi ça va, نحمد الله ونشكره. صحة رمضانكم. اليوم فيديو جديد ان شاء الله غادي نبارطاجيها معاكم. اليوم c'est un samedi, c'est le 15e jour تاع رمضان. C'était même pas prévu باش نصور لكم هاد la vidéo, mais قلت عندي الوقت نصورها لكم, pourquoi pas. اليوم خرجت شوية بكري، قضيت صوالحي et tout، ودروك راها 13h30. غادي دروك ندخل للدار، mais قبل ما ندخل للدار غادي نفوت نشري quelques desserts للسهره تاع عشية pour ce soir. هاد العام ما درتش كاع les desserts في الدار، pourtant عندي le Thermomix، كاين كلشي باش نوجد، mais c'est juste question de temps et voilà، تاني باش نربح صحتي ما نضلش واقفة. Donc tant que راني نلقى les desserts اللي يكونوا بنان ويعجبونا، donc راني نشريهم واجدين. دروك غادي نفوت نشريهم عادك ندخلوا للدار. C'est bon البنات، راني دخلت للدار، ريحت شوية، صليت صلاتي. دروك غادي نوجد الطابله تاعي ونبارطاجيها معكم تاع le 15 jour. Déjà c'est le 15 jour تاع رمضان، سبحان الله فات بالخف، c'est incroyable. J'ai remarqué هاد العام الحمد لله يا ربي ما عييتش بزاف comme d'habitude. Les dernières années كنت نعيا بزاف في رمضان، mais هاد العام الحق ما عييتش، راني غاية، donc نحمد الله ونشكره. المهم غادي نبارطاجي معكم ان شاء الله la table et surtout بغيت نجاوب شحال من خطره تسقسوني تقولوا لي ساره نتوما غير 4، علاش دائما تحطي 6 في la table؟ Donc انايا عندي خويا وعندي mon beau-frère ماشي متزوجين، donc يجوا ياكلوا معانا souvent، donc c'est pour ça دائما ياكلوا عندنا فطور ولا عشاء ولا اللي كاين، donc à chaque fois يجوا ياكلوا معانا، donc c'est pour ça نحط 6 في الطابله. المهم دروك غادي اول حاجة نبدا بها هي غادي نوجد la table تاعي المتواضعة، عاد ندخلوا la cuisine نطيبوا ensemble. اول حاجة غادي نبدا بها الاولى هي le plat principal تاعي. هنايا عندي الكفتة تاع الدجاج، درت قد 1 كيلو، غادي نزيد عليها قد 3 مغارف كبار تاع الزيت، ونزيد عليها تاني 2 مغارف تاع بصله كبار يكونوا معمرين bien. Par contre البصله تكون مطحونه غاية، تقدروا ترابوها par exemple. وهنايا 2 مغارف تاع معدنوس يكونوا مقطعين تاني غاية، 2 مغارف يكونوا عامرين تاع معدنوس. Pour les épices عندي هنايا الكركم، عندي الملح وفلفل الكحل، الثوم en poudre، وعندي فلفله حمراء تكون حلوة اللي هي بابريكا، وعندي قزبر يابس يكون مطحون. دروك غادي نخلط كل شيء bien. وهاد الفيديو كنت صورته لكم déjà avant، parce que هادو صوالح déjà كنت موجدتهم دايرتهم في ال congélateur، donc هكذا باش نسهل الامور على روحي. Donc خلطتها bien كيما شفتوها ودرتها في ال sac de congélation. نهار اللي بغيت نطيبها غير جبت le sac de congélation واستعملت الكفتة تاع الدجاج تاعي، donc تجيني سهلة في التحضير. Donc انايا هذه الطريقة تاعي، نوجدها كيما هكذا، نسطحها bien باش ما تدينيش البلاصة في ال congélateur تاعي. Donc هادو تحضيرات اللي كنت وجدتهم قبل رمضان. Franchement انايا دائما اعتمد على هاد الطريقه، تربحني بزاف تاع الوقت. Voilà، هنايا كنت خرجته من ال congélateur الصباح، هو داب لي غاية. Donc غادي دروك نزيد عليه قد 4 مغارف تاع، 4 ولا 5 مغارف كبار تاع la chapelure. وهنايا غادي نزيد عليه حبه تاع البيض. انا دائما je préfère la dernière minute نزيد la chapelure والبيض، ما نبغيش نديرهم في congélateur. Donc y a pas mieux ديروه la dernière minute. هنايا قلت لكم entre 4 مغارف 5 مغارف تاع la chapelure. دروك غادي نخلط كلشي بيديا، نخلطهم bien. En fait كي تكونوا موجدين صوالحكم هكذا à l'avance، c'est très pratique، تربحوا الوقت. انا هذه la méthode تاعي، دائما نشري هكذا اللحم à l'avance، نوجد صوالحي à l'avance هكذا، كي نبغي نطيب déjà نص الخدمة déjà نكون وجدتها. هنايا غادي نخلط كلشي. هنايا دروك غادي نبدا نوجد le roulé تاعي. وجدت هنايا la Vache qui rit، déjà حليتهم ووجدتهم هنايا، ونحتاج تاني الزيت اللي غادي نديره في يديا باش الدجاج ما يبقاش يتلصق لي في يديا كي نبقى نخدم فيه. هنايا عندي السيلوفان اللي غادي نحله. هنايا غادي ندير ال roulé تاعي يكون صغير هكاك، ما يغبنيش باش نروليه، ما يغبنيش باش نطيبه ونقطعه. Donc هاد la quantité غادي نقسمها soit على 3 soit على 4. Donc هكذا يجوني 3 حبات ولا 4 حبات. Donc اول حاجة غادي نبدا بها هي غادي ندير الزيت في يديا كيما هكذا، ندير شوية هنا في ال papier cellophane باش ما يغبنيش. Donc ندي، je pense غادي نقسمها على 4، c'est mieux. دروك غادي نحله. حليته كيما هكذا carré، وكي نديرو الزيت في يدينا ما نغبنوش باش نحلو الدجاج كيما هكذا، parce que كون ما نديروش غادي نص الدجاج يلصق لنا كاع في يدينا وننغبنو بزاف في الخدمة تاعه. دروك غادي ندير le fromage هنايا. Donc غير هكا بيديا نسيي ندير des boudins يكونوا صغار. هنايا درت 3 حبات، ما نوصلوش حتى لبرا باش ما يسيحلناش كي نطيبوه. Donc دائما نخلو 1 centimètre par là et 1 centimètre par là. وغادي نبدا هنايا نروليه donc كيما هكذا. Donc نروليه غير بال papier cellophane تاعي، كي يكون فيه الزيت ما يغبناش، نبقاو نخدمو في خاطرنا. Donc هذا نجيبه منا، essayer نسقمه غير بيديا، et surtout خاصني نغلق منا باش هذاك الفرماج ما يسيحليش منه من. Donc de préférence تغلقوه bien، c'est pour ça قلت لكم خلو دائما 1 سنتيمتر. دروك غادي نغلق عليه كيما هاك. Et le plus important البنات، خاصكم منو من كي تبلعوه هنا تبقوا تضفروا، en fait تزيروا تزيروا باش هذاك le boudin يتزير لكم bien. كما كتشوفوا راني منا نضغط باش هكذا الحبة تاعي تجي مزيره وشاده روحها. Voilà، دروك غادي نحزم. هنا نخلي غير شوية باش هذاك هو en fait كيبقى يطيب وينتفخ لي شوية، يلقى البلاص باش ينتفخ في خاطره. Donc voilà، هاي الحبة تاعي واجدة. غادي نزيد ندير حبه واحدة اخرى معاكم. ندير شوية تاع الزيت هنا. نحله carré. هنايا دوك غادي ندير 3 حبات تاع الفرماج هنايا في الوسط. ودائما نخلو 1 سنتيمتر من 1 سنتيمتر من، ونبدا نغلق عليه كيما هكذا. دروك غادي نغلق عليه كيما هاك. هنا غادي نغلق كيما هكذا ونشد ونضغط نضغط حتى هذاك le boudin تاعي يصغر، parce que كو تخلوهم فات محلول غادي كيطيب لكم هذاك كي تبقاو تقطعوا فيه يتفتت غير روحه. De préférence دائما تضغطوا منا ومن باش ديك الحبة تخرج لكم شاده روحها. دائما نخلو غير شوية باش هذاك كيبقى يطيب et tout، parce que ينتفخ شوية كيطيب، donc يلقى البلاصة ما يطرطق لكمش في السيلوفان تاعكم. Donc هذه هي الحبة تاعي الزوجة. هنايا كملت درت finalement غير 3. Donc هنايا بقى لي هذاك le quart قلعته باش ندير بيه حاجة واحدة اخرى غدوه، ولا ندير بيه des salés ولا. هنا دروك غادي نطيب les roulés تاوعي. هنايا نستحق الالومنيوم. نغلق عليه bien. ندير كيما les papillotes par exemple. هنايا غادي نطيبه في الكسكاس. Donc انايا غادي نطيبه في ال Thermomix. Donc نحطو الحبة تاعنا هنا، نحطوهم bien باش ما يطيبولكمش معوجين. هنايا déjà راني دايرة الحريره طيب، donc غادي نديرها غير فوق الحريره باش تفور. Voilà ها هو وجدو. Donc après 45 minutes انايا حليت الالومنيوم. Donc une fois تشوفوهم هكا شدوا رواحهم، ça veut dire c'est bon راهم طابو. انايا خداو لي 45 minutes. دروك عندكم deux choix، soit ديروهم في la farine من بعد ديروهم في البيض من بعد في la chapelure عادك تقلوهم. Sinon غاديروا كيما غادي ندير انايا، غادي ندير juste شوية زيت في المقله من بعد نحمرهم في كاع les côtés. Une fois يبردوا نقطعوهم، ما خاصكمش تقطعوهم كي يكونوا سخونين، لا خاطرش déjà الفرماج يسيح لكم ويتفتوا لكم. Donc كي تقلوهم وتحمروهم bien، donc خلوهم de côté حتى يبردوا لكم غاية، عادك قطعوهم باش هكذا الفرماج من الداخل ما يسيح لكمش. دروك انايا غادي نقليهم، دوك نوريكم كيفاش غادي ندير لهم. هنايا غادي ندير الزيت، دروك une fois الزيت تاعي سخن لي bien، دروك غادي نقليهم. Donc نبقى نقلب فيهم حتى نحمرهم كاع les côtés. هنايا une fois قليتهم حمرتهم كيما هكذا، دروك غادي نقطعهم et surtout خليتهم يبردوا. كي يبردوا نقدو نقطعوهم facilement. شوفوا الحبة تتقطع لنا bien. دروك غادي نوجد la sauce تاع les champignons ب les épinards اللي غادي نرافقها مع ال roulé تاعي تاع الدجاج. Donc هنايا عندي بصله تكون كبيرة مقطعه صغيرة، هنايا درت غير les échalotes، mais تقدروا ديروا بصله تقطعوها هكذا des petits morceaux. عندي هنايا les épinards، انا درت des épinards congelés parce que ما لقيتش frais. Par contre, les épinards ما خصهمش يكونوا مطحونين parce que كاين congelés مطحونين، خاصكم ديروهم vraiment يكونوا ورق complet. هنايا عندي les champignons frais, donc نقطعهم des tranches. تقدروا ديروا les champignons تاع la boîte de conserve. نسحق هنايا la crème fraîche liquide، وعندي هنايا فلفل الكحل والملح. غادي ندير الزيت هنايا باش نسخنه bien. اول حاجه غادي ندير البصله تاعي تتحمر. Voilà، دروك تقلت لي bien. دروك غادي نزيد عليها les épinards. دروك غادي نزيد les épinards. الا كان نتوما غادي ديروا les épinards يكونوا frais، يكونوا ورق، donc une fois تقيسوهم قيسوا معاهم les champignons. بصح انايا عندي هنايا congelés, ça veut dire غادي يطلق لي الماء، donc حتى نقليه bien ونشفه من الماء عادك نزيد les champignons. Voilà، هنايا les épinards راهم طابو، هذاك الماء اللي خرج منهم شويه donc نشف. هنايا عادك نزيدو les champignons, donc غادي نقلوهم bien، عادك نزيد عليهم الملح والفلفل الكحل. دروك غادي نزيد الملح والفلفل الكحل. ونقلوهم vraiment bien، عادك نزيدو عليهم la crème fraîche liquide. خاص les champignons يتقلاو لنا bien باش يطلقوا ديك la couleur تاعهم. هنايا une fois تقلت لي bien، دروك غادي نزيد عليها la crème fraîche liquide. تقدروا ديروا la crème fraîche اللي تكون شويه ثقيله, c'est pas grave. دروك هنايا غادي نخليها تطبخ bien. غادي نزيد عليها غير شويه تاع الملح pour ajuster le goût, parce que ملي داك زدنا la crème fraîche خاصنا نزيدو شويه تاع الملح. هنايا غليت الماء، غادي نزيد عليه غير الملح باش نغلي فيه الروز. Voilà, la sauce تاعي ها هي طابت. كي تولي لنا هكا ثقيله وتعطينا هذا اللون نطفو عليها. هنايا غادي نوجد la salade تاعي. بغيت ندير une salade بال burrata مع les tomates cerises. غادي نزيد هنايا la sauce pesto، هنايا غادي نستعمل هاد la salade déjà راها مغسوله. غادي نقلع غير هادي. دير les tomates à côté. Voilà, la salade خفيفه ظريفه و surtout بنينه. دروك غادي نقلي هاد les crevettes، شريتهم déjà واجدين من عند Isla Food. انايا نشري صوالحي من عند Isla Food تاع Villeneuve-Saint-Georges. بكري كان في l'Haÿ-les-Roses، دروك راه حال في Villeneuve-Saint-Georges. Donc surtout pour les étudiants et tout اللي ما عندهمش الوقت باش يطيبوا، عندهم بزاف صوالح اللي واجدين، ça veut dire غير يقلوهم وياكلوهم. Parce que بزاف جاوني في التعليقات قالوا لي عندنا ولادنا des étudiants هنايا في فرنسا وهاد ال magasin قولي لنا عليه باش يشرو من عندهم وتجيهم حاله سهله. Bon، ما نكذبش عليكم، كاين des trucs شريتهم من عندهم كانوا بنان بزاف la plupart du temps. يكونوا بنان. كاين des entrées هكذا des salés شريتهم et tout, j'ai pas trop aimé, donc voilà. هادو شابين بنان عندهم parce que c'est des crevettes panées, donc هكذا c'est pratique, غير يقلوهم وساهلين باش ياكلوهم, c'est tout. Donc Isla Food كاين plusieurs magasins هنايا في l'Île-de-France, ما كاينش غير واحد. كاين واحد في Villeneuve-Saint-Georges في 94 وكاين تاني وقيلا كاين زوج واحد اخرين mais في جهه واحده اخرى, je sais pas exactement وين. Voilà, راني قليتهم وحطيتهم في هاد l'assiette كيما هكذا. دروك غادي نوجد le plat تاعي principal. درته في هاد le moule تاع le biscuit تاع le cake. Finalement قطعت غير زوج تاع le roulé اللي درتهم، بقى لي الثالث ها هو. Donc غير زوج يقدوكم باش ديروا un plat يكون كبير كيما هكذا. دروك غادي ندير هنايا في le tour تاعهم la sauce champignons épinards. Et voilà les filles, الفطور تاعي راه واجد، حقكم في الجنه. J'espère هاد la recette ان شاء الله تجربوها وتردوا لي رايكم، بزاف بنينه et surtout ساهله. Donc ديت هنايا 3 desserts au lieu ما نديرهم في الدار، à chaque fois راني نشري من عندهم les desserts اللي يكونوا واجدين، نربح الوقت ونربح صحتي au lieu ما نعيي روحي هنايا. Donc ديت هنايا واحد ب les fruits de la passion, c'est très très bon، وديت هذا vanille fraise، وديت تاني هذا caramel beurre salé, c'est très très bon تاني شباب بزاف. وديت هنا تاني comme d'habitude قلب اللوز، en fait c'est قلب اللوز revisité هنايا بال pistache. وهنايا بالكراميل واللوز، c'est très très bon. Donc جربوه وشوفوه. En plus عندهم plusieurs magasins هنا في باريس، عندهم بزاف les gâteaux شابين. Et voilà les filles, la vidéo touche à sa fin. J'espère ان شاء الله هاد la vidéo تكون عجبتكم. نتلاقوا dans une prochaine vidéo. تهلاو في رواحكم، صحة فطوركم وصحة سحوركم. Gros bisous، بسلامة.